شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات اندازِ بیان گرچہ میرا خوب نہیں ہے اندازِ بیان گرچہ میرا خوب نہیں ہے پر شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات یہ دنیا ایک عارضی ٹھکانہ ہے اس دنیا دے اندر کسے نہیں رہنا ایک دن سارے اتر جانا ہے زندگی اللہ پاک نے اتنا سام عطا فرمایا نے کہ اس تو بعد موت نے آنا ہے سارے بولو سبحان اللہ سبحان اللہ دی تسبیح کرنا کسی گفتگو دے نا شریف کو پڑھ رہے کو قرآن جیت پڑھ رہے سبحان اللہ دی تسبیح تے اللہ دی حمد و ثنا جدو بندہ کر دیندا ہے تے بندہ تائید کردا ہے کہ اللہ دا قرآن بھی سچا ہے نبی دا فرمان بھی سچا ہے تے بندہ جدو سبحان اللہ آندا ہے تے اللہ راضی ہو جاندا ہے تے رب راضی ہو کے جڑی مرضی واسطے جڑے کام واسطے اے بندے بیٹھے ہوندے نے اللہ فرماندا ہے مینوں حیا آندا ہے میرے بندے میری بارگاہ دے اندر دعا منگن واسطے دعاواں منگن واسطے بیٹھے ہوئے نے تے نالے سبحان اللہ پیان دے نے اللہ پاک انہوں بخشش عطا فرما دے بندے ہر کسے تر جانا ہے رسول پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اذا مات الانسان انقطع عنه عمله الا من ثلاثة حضور فرماتے ہیں جدو موت آ جانی ہے نا اے جدو خالی پنجرا رہ جانا ہے اے جدو چودھری صاحب تے مار صاحب تے میاں صاحب تے وزیر اعظم تے وزیر اعلی تر جانا ہے وچ کلا پنجرا ہی رہ جانا یہ جڑیاں ساہ لیندے پئے نا جی اے جڑی بانسری وجدی پئی ہے اے ایک دن رک جانی ویکھو نا جی روزانہ جنازے پڑھنے آ روزانہ فوتگیاں تے جانے آ روزانہ ختمہ دے وچ شریک ہونے آ دا مقصد کی اللہ فرماتا ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ فرماتا ہے اسی زندگی اور بلکہ فرماتا ہے موت اور زندگی نو پیدا کیتا تاکہ اسی ازمائیے کون چنگے کم روزانہ جنازے تے جانے ہاں کہ اے میسج ملدا ہے بیلی اے ٹر گیا کل تو ہی ٹر جانا ہے اے دنیا کسے واسطے پکا ٹھکانا کوئی نہیں ہے تو سارے ٹر جانا ہے کسے نے آکھیا ٹر جانا تماشے سریلیاں آوازاں پیا پڑھدا ہے کدے قرآن دی تلاوت ہوندی ہے کدے دنیا